كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەنى سىدىقھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2023-يىل 5-ئاينىڭ 27-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ھەپتىگە شەنبە، ۋەتەندىشىم. مەن بۈگۈن سىلەرگە بىر لېكسىيە تەييارلاپ كەلدىم. مەيلى مېنىڭ رىقابەتچىم بولۇڭلار، مەيلى مېنىڭ دۈشمىنىم بولۇڭلار. مەيلى مېنى قاغاپ تۇرۇۋاتقان، تىللاپ تۇرۇۋاتقان قاش تىرناق ئىچىدىكى ئوغۇل بالا بولۇڭلار. ھەر بىر ئۇيغۇر، ئۇيغۇر تىلىنى چۈشىنىدىغان ھەر بىر ئادەم بۇنى ئاڭلاپ قويۇشىنى تەۋسىيە قىلىمەن. ئاڭلاپ قويۇش بىلەن بىللە، بۇنىڭدا ئوتتۇرىغا قويۇلغان مەسىلە ئىنتايىن نازۇك مەسىلىلەر. ھازىر بۇنىڭ ئىچىدە 60-70% ئۇيغۇر بۇنى ئاڭقىرالمايدۇ. نېمە ئۈچۈن؟ بۇنىڭ سەۋەبىنىڭ نېمە ئۈچۈن ئىكەنلىكىنى چۈشەنمەيدۇ ھەم چۈشەندۈرەلمەيدۇ. چۈشەندۈرسەكمۇ بۇنى قوبۇل قىلالمايدۇ، ۋەتەنداشلار. چۈنكى مەن ئادەملەرنى ئەقىلسىز دېمەكچى ئەمەسمەن. مەن ئادەملەرنى ئەقلىي ياكى سىياسىي سەۋىيەسى يوق دېمەكچى ئەمەسمەن. پەقەت ئادەملەر مەغلۇپ بولۇپ تۇرغان، ھەرگىز غەلىبە قىلالمايدىغان بىر كۈچ بار. ئۇ كۈچ نېمە؟ ئادەت كۈچى. ئادەملەر تاقابىل تۇرالمايدىغان دۇنيادا بىردىنبىر كۈچ ئادەت كۈچى. ئادەتلىنىپ كەتكەن كۈچ، ئادەتلىنىپ كەتكەن ئىدىيە، ئادەتلىنىپ كەتكەن ھەرىكەت، ئادەتلىنىپ كەتكەن چوقۇنۇش، ئادەتلىنىپ كەتكەن ئېتىقاد. مانا مۇشۇنىڭغا قارشى تۇرۇش ۋە ئۇنى يېڭىپ چىقىش ئىنساننىڭ قولىدىن كېلىدۇ، لېكىن ئوڭايغا توختىمايدۇ، ۋەتەنداشلار. مېنىڭ بۇ دېگىنىم، بۈگۈنكى لېكسىيەنى يازغان مەن ئەمەس، ئىشنىڭ بېشىدا ئېيتىپ قوياي. بۇنى يازغان كىشى شىشەن دېگەن ئادەم، شىشەن دېگەن ئادەم. ھازىر بۈيۈك ئىرا تور بېتى، يەنى فالۇنگوڭچىلارنىڭ تور بېتى، بۈيۈك ئىرا تور بېتىگە ماقالە يېزىۋاتقان ئادەم. شۇ نەرسىنى بىلىسىلەر، 2020-يىلدىن باشلاپ بۈيۈك ئىرا تور بېتىدىكى كەسكىن خەۋەرلەر ۋە كەسكىن ماقالىلەر ئازىيىپ كەتتى. تۇيۇقسىز يەنە ئىككى پارچە ماقالە كەلدى. شۇنىڭ بىرسىنى بۈگۈن مەن سىلەرگە تونۇشتۇرىمەن. باشتىن ئاۋۋال، ئىشتىن ئاۋۋال ئېيتىپ قوياي، ئاپتورى شىشەن، خەنزۇ ئادەم. بەزىلەرنىڭ ئاكىسى، خەنزۇ ئادەم. بەزىلەرنىڭ قوللىغۇچىسى، ھىمايە قىلغۇچى، خەنزۇ ئادەم. بۇ يەردە مىللەتچىلىك يوق، بۇ يەردە ئىرقچىلىق يوق. بىر ئادەم سۈپىتىدە، يا بىر يازغۇچى سۈپىتىدە شىشەننىڭ ماقالىسىنى تەپسىلىي ئاڭلاپ قويۇڭلار، ۋەتەنداشلار. مەن بىر كېچە ئۇخلىماي تەرجىمە قىلدىم. مەن ئۈچۈن ئىنتايىن ئەھمىيەتلىك بۇ نەرسە. مەن ئۈچۈن ئويلىنىشقا، قايتا ئويلىنىشقا ۋە ئۆزلۈكنى ئويلىنىشقا، كىملىكنى ئويلىنىشقا، مىللەتنىڭ ئۆزلۈكىنى ئويلىنىشقا ۋە كىملىكىنى ئويلىنىشقا، شۇ قاتاردا بۈگۈن بۇ مىللەت غەرب دۇنياسى دەۋا قىلىۋاتىدۇ. زادى نېمە؟ نۇرغۇن مەسىلىلەرگە چېتىلىدۇ، ۋەتەنداشلىرىم. شۇڭا مېنىڭ بۇ لېكسىيەمنى بۈگۈن تەپسىلىي ئاڭلاپ قويۇڭلار. مانا باشلايمەن، ئەمسە ماۋزۇ مۇنداق. رۇسىيە ۋەزىيىتىنىڭ يېقىندىن بېرىكى يېڭى تەرەققىياتى. جۇڭگو كومپارتىيەسى تەيۋەنگە ھۇجۇم قىلسا، نېمە ئىشلارنىڭ يۈز بېرىشىدىن ئەنسىرەيدىغانلىقىنى ئاشكارىلاپ قويدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ ماقالە، 5-ئاينىڭ 25-كۈنى بۈيۈك ئىرا تور بېتىدە ئېلان قىلىندى. ماقالىنىڭ ئاپتورى شىشەن ئەپەندى. ماقالە مۇنداق باشلاندى. بىر يىل ئۇزاق داۋاملاشقان ئۇكرائىنا ئۇرۇشى. يېقىندا بەزى ئەھۋاللار ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. رۇسىيەلىكلەردىن تەشكىللەنگەن ئىككى تەشكىلات، ئىككى ھەربىي تەشكىلات ئۇكرائىنانىڭ شىمالىدىن رۇسىيەنىڭ بېرگولود رايونىغا كىرىپ، 35 كۋادرات كىلومېتىرلىق زېمىننى ئىگىلىدى. ئىگىلىگەن يەرنىڭ دائىرىسى گەرچە كىچىك بولسىمۇ، لېكىن بەرىبىر ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن رۇسىيە زېمىنى تۇنجى قېتىم دۈشمەن ھەربىي كۈچلەر تەرىپىدىن ئىگىلەندى. شۇڭا تەسىرى ئىنتايىن زور بولدى. ئىككى ھەربىي تەشكىلات، ئۇنىڭ بىرسى ئەركىن رۇسىيە ھەربىي گۇرۇھى، ئۇنىڭ يەنە بىرسى رۇسىيە پىدائىيلار ئارمىيەسىدىن ئىبارەت. بۇ ئىككى ھەربىي تەشكىلاتنىڭ ھەر ئىككىسى رۇسىيە ۋلادىمىر پۇتىن ھاكىمىيىتىگە قارشى تۇرغۇچى رۇسلاردىن تەركىب تاپتى. بۇ كىشىلەرنىڭ كۆپ قىسمى رۇسىيەدە ۋلادىمىر پۇتىن ھاكىمىيىتىدىن نارازى بولۇپ يۈرگەن. سىياسىي جەھەتتە قارشى پىكىر ئوتتۇرىغا قويغان. ئاخىرى زىيانكەشلىككە ئۇچراپ، ئۇكرائىناغا قېچىپ كەلگەن سىياسىي مۇساپىرلار ئىدى. 5-ئاينىڭ 24-كۈنى رۇسىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى بايانات ئېلان قىلىپ مۇنداق دېدى: رۇسىيە ئارمىيەسى ئۇكرائىنا تەرەپتىن تاجاۋۇز قىلىپ كىرگەنلەرنى غەلىبىلىك چېكىندۈرۈپ، 70 نەپەر ئۇكرائىنا ئارمىيەسىنى ئېتىپ ئۆلتۈردى. باشقىلىرى ئۇكرائىناغا قېچىپ كەتتى. يۇقىرىقى ھەربىي تەشكىلاتنىڭ ئادەملىرىنى بۇ يەردە رۇسىيە ئاگېنتلىقى نېمە دەۋاتىدۇ؟ ئۇكرائىنلار دەۋاتىدۇ. رۇسلار دېمەيۋاتىدۇ جۇمۇ. دىققەت. باشقىلىرى ئۇكرائىناغا قېچىپ كەتتى. ئۇكرائىنا دۆلەت مۇداپىئەسىنىڭ باياناتىمۇ شۇنداق مەنىلىك ئىدى. ئۇكرائىنا رۇسىيەنىڭ بېلگورود رايونىغا ئېلىپ بېرىلغان ھەربىي ھەرىكەتنىڭ ئۇكرائىنا بىلەن ھېچقانداق ئالاقىسى يوق دېدى، ئىنكار قىلدى. ئەركىن رۇسىيە ھەربىي تەشكىلاتى، رۇسىيە پىدائىيلار ھەربىي تەشكىلاتى داۋاملىق ھەر خىل خەۋەر تارقىتىپ، بولۇپمۇ رۇسىيە چېگراسى ئىچىدىكى خەۋەرلەرنى تارقىتىشقا باشلىدى. بەزى ياۋروپا مەتبۇئاتلىرى مۇنداق كۆرسەتتى: رۇسىيەلىكلەردىن تەركىب تاپقان ئىككى ھەربىي تەشكىلات ئۇكرائىناغا كىرگەن رۇسىيە ئوڭچى كۈچلىرى ئۇكرائىنا ھەربىي ئىستىخبارات ئورگىنىنىڭ قوللىشىغا ئېرىشكەن. ئۇلارنىڭ مۇھىم ۋەزىپىسى رۇسىيە ھەربىي تەرەپنىڭ ھەربىي ئىستىخباراتىنى قولغا چۈشۈرۈشتىن ئىبارەت. شۇڭلاشقا بۇ قېتىمقى رۇسىيەنىڭ بېلگورود رايونىدىكى ھەربىي ھەرىكىتىنى ھەقىقىي مەنىدىكى ھەربىي ھەرىكەت دېيىشكە بولىدۇ. خەرىتىدىن قارىساڭ، بېلگورود رايونى ئۇكرائىنا خاركوف شەھىرىنىڭ شىمالىغا جايلاشقان. نۆۋەتتىكى ئەھۋالدا ئۇكرائىنا دەل ھازىر قايتارما ھۇجۇم قىلىشقا تەييارلىق قىلىۋاتىدۇ. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.